حمشت زبلت أوناي أونلاين بيزنسات إنترنت تتكيمنا أبجزانا خوينا كنصرحهم نخيل حيزلكم متأسل زلهم كسح مجرشنا إذا فيديو مسيتسو سلام زخبركم تخطاتلتنا نقو عبد حن متأخمنا بزي يوتيوب شانل مساخم زلخو سلامي وما عندها أزيو أقداس زبلكو عرستي حيزلكم متألغو نسو دما أبكلتشن إسران حمشت زبلت أوناي أونلاين بيزنسات إنترنت تتكيمنا أبجزانا خوينا كنصرحهم نخيل حيزلكم متأسل زلهم كسح مجرشنا إذا فيديو مسيتسو بزحت سبات ناي أونلاين بيزنس كجمهوري يدليهم جن كابيت كجمهورو خمس خلو أيفلتون يوم. سلزة أبزا فيديو أتم زبالة تنزق قالولن بيزنس بأونلاين كنصرحهم نخل حيزلكم متى سلزلخو كسع مجرشنا إذا فيديو تخطاتلنيهم. بتقدميتي بيزنس موديل حيزلكم متى سلزلخو خاني سيرفيس بيزد بيزنسي. إذا مالت كأني التنسختكم زلكم فلتت كونه كقلت بملك عقل قلوت نقول كسبات ويدما تكالات بأونلاين كشطو مستقلو مالتي. نقابلنت جرافيك ديزاين كخون خل ويب سايت ديزاين كخون خل ويدما سوشيال ميديا مانجمنت كوتشينج كونسلتينج فيديو إديتينج استفعلاليو كنت أقص نخلينا مالتي إذا عينت بيزنسات هج تزلنا كقلت تتقبنا بأونلاين جنزب كنا أتن خلالنا مالتي أتأتاو تتكأني بملؤ نابانا يسخون زلو مالتي مخنياتو زخنا وصايفات يبلنا بزيكا جزينا اتفلتتنا مالتي بتوسخ خاني أبزخنا بوتا خوينا كنصرح نخلينا مالتي تيم كلاينت بخميك رهبنا يخولي لنا مسن حتى تحجي نايبعلنا ويب سايت كريت بمقبر اتنحنا كنهو نخل سيرفيس أبو ليست خنقبرا نخلينا ويدما سوشيال ميديا بمتقام كل نحنا كنهو نخل سيرفيسات أو بوست دا جبرنا أدفرتايز كنقبرا نخلينا مالتي بتوسخ خاني أمناي فريلانسر ويب سايتات كاني أو خا ناتنا بروفايل كريت بمقبر كان تناتنا سيرفيس كنهب نخلينا مالتي نقابلنت أب فايفر ويدما أبورك freelancer.com زبهالو ويب سايتات اتنحنا سيرفيس أو ليست خنقبرا نخلينا مالتي اتنحنا نهبو أقول قلت زدلي سبات كأني أو أكره بنا حجي نهبو أقول قلت هالو نسدما ناي جرافيك ديزاين ويب سايت ديزاين نيو زدلكم مع عينة ويب سايت كنسرح لكم نخلينا نأبنت نا إي كوميرس ويب سايت دوكان زخون مالتي ويدما ريستورانت نحط لكم ريستورانت زخون سيرفيس تهبو نحط لكم كوين خاني بتن سون تهبو سيرفيس عينة زخون ويب سايت غيرنا خا كنسرح لكم نخلينا بتوسخ زدلكم مع عينة جرافيك ديزاين كنسرح لكم نخلينا نأبنت لوجو ويدما بيزنس كارد انفيتيشن كارد تامنيل ديزاين يوتيوب نحرد أتدلي خوينكم كلاي كونتاكت جبرنا إحهم بزدلكم ملك جيرنا نصرح لكم الخيرينا توسخ خاني أب سويسرلاند تقومت عند حد أخوين ناي فيديوغرافن ناي فوتوغرافن كألن زدلكم مع عينة سيرمون خاني أبزلكم موبوتا متينا كنسأل لكم الخلينا نزز تقصكو أقول قلت عند حد أتدلي خوينكم كأني أب تحت اللينك قد فولكمي سلامتك.com ميلكم كونتاكت جبرنا تخليه كم قال إيتي حيزلكم متيزلكم بيزنس موديل كأني برينت أون ديماند يزبهال إذا مالت كأني نسختكم حدا ديزاين تدالو اتزدالكم ديزاين كأني أب استفعلاليو أقحط برينت خون خمس خلق كيرنا كندالو ممكن كلالنا مالتي نابنت أمالياتات كوباياتات ويدما بورصة قوبي أب من دقسقول نجارات بوستر أبتفعلاليو أقحط برينت خون كم سقل غيركم تدالو بدحرزن تزدالكم ديزاين زحزا أقحط كأني بأونلاين كشتو خلهم مالتي اتزقرم نجار كأني نسختكم زخون يكون نبرت أبيدكم كتحزو أي تقدرونيهم عزيزكم فانا ويدما ببزح أبيدكم حز أيدليكم ني مالتي لأمنت حدا عميل نتنسختكم زدالكم ديزاين زحزا أقحط أوردر مزقبر تناي برينت أون ديماند كامبانيتات نأبنت برينتيفاي ويدما برينتفول دبهالا كامبانيتات اللوا ساتنين نبرت برينت جيرن عشيجن دايركت نابت كاستمرناتنا نسدالنا مالتي إذا عينت بيزنس كجمر كأني بزح وصايتات أيدلي كانيو توسخ خاني بزح أقحط كأني كتشيء تخليخا مالتي نأبنت حنت ديزاين زدالا خايا أبستفراليو عينت أقحط برينت خم تخون غير كان حد أدالي خايا بحنت ديزاين بزح أقحط كتشيء تخلال خا مالتي نت ديزاين نمدلاو زدلينا سوفتويرات كاستفراليو هنتكم نخلينا نأبنت فوتوشوب نتكم نخلينا ويدما كانفا نتكم نت ديزاين كندالو نخلينا مالتي كمثال ساحيزلكم متزلخو بيزنس موديل كأني أفيليت ماركتينج مالتي أفيليت ماركتينج كنبل كلنا خاني نسختكم داكال اتصابات ويدما تكالات نبرت كونا أقول قلت أبتناتكم سوشيال ميديا ويدما يوتيوب شانل ويب سايت نحد لكم كوين خا أو ويب سايتكم كتوعوا علوم ويدما أدفرتايز كتكبروا لهم كلهم مالتي بزحوا بزعلمنا زلو تكالات نهب علوم أفيليت بروجرام علو أبنت أبتحت نايتي ويب سايت نايزين عبيتي ويب سايتات نحد أرينا أفيليت بروجرامز بلالو أبو ببقتاو ريجستر كيرنا يونيك زخونة ناتنا لينك خوانا إن نسخة أبتزدلنا يو
ادفرتايز كنقبرو نخلينا مالتي دحرزي نفس وكف عميل بتناتكم لينك تጠቂሙ ዝኾነ ይኹን ንብረት ወይ ድማ ኣገልግሎት እንድሕር ኦርደር ገይሩ ንስኻትኩም ከዓ ኮሚሽን ትረኽቡ እዚ ዓይነት ስራሕ ከኣኒ ኣብ ዝኾነ ቦታ ኮይንኩም ክትሰርሕዎ ትኽእሉ ኢኹም ንብረት ምፍራይ ወይ ድማ ምልኣኽ ከዓ ኣይድልየኩምን እዩ ማለት እዩ ዝኾነ ይኹን ንብረት ተፍርይዎ ወይ ድማ ትልክዎ የብልኩምን ማለት ንኣብነት ናይ ኣማዞን ኣለና ኣማዞን ኣሶሲየትድ ፕሮግራም ዝበሃል ማለት እዩ ኣብ ብምእታው ሬጅስተር ጌርና ከዓ ንሕና ዩኒክ ሊንክ ክህቡና እዮም ኣብቲ ዝደለናዮ ቦታ ከኣኒ ብምቕማጥ በቲ ሊንክ ገይሩ ንዝኣተወ ኮሚሽን ክንረኽበሉ ንኽእል ኢና ማለት እዩ ኣብዚ ሕጂ ግዜ ከዓ ዝበዝሐ ሰብ ዝሰርሖ ዘሎ ከኣኒ ኣብ ቲክቶክ ማለት እዩ ቲክቶክ ኣፊሊየት ፕሮግራም ከኣኒ ናይ ቲክቶክ ኣፊሊየት ፕሮግራም ግን ኣብ ኩሉ ሃገር ክሰርሕ ስለዘይክእል ኣብቲ ዘለኹም ሃገር ዝሰርሕ እንድሕር ዳ ኮይኑ ግን ተጠቀምቲ ክትኮኑ ትኽእሉ ኢኹም ራብዒቲ ሒዘልኩም መፅእ ዘለኹ ቢዝነስ ሞዴል ከኣኒ ድሮፕ ሺፒንግ ዝበሃል እዩ ማለት እዩ እዚ ዓይነት ቢዝነስ ከኣኒ ምስ ፕሪንት ኦን ዲማንድ ዝመሳሰል እዩ ኣብዚ ግን ዝኾነ ይኹን ዲዛይን ተዳለውዎ የለን ማለት እዩ ኣብ ክንዱ ግን ሓደ ዌብሳይት ተዳለዉ ሾፒፋይ ወይ ድማ ሁኮመርስ ተጠቂምኩም ሓደ ዌብሳይት ተዳለዉ ማለት እዩ ኣብቲ ንስኻትኩም ኣዳሊኹምዎ ዘለኹም ዌብሳይት ከኣኒ ካብ ሳፕላየር ክትሸጥዎ ዝደለኹም ንብረት መሪፅኩም ናብቲ ናትኩም ዌብሳይት ተእትዉ ማለት እዩ ብድሕሪ እዚ ሓደ ዓሚል መፅኡ ካብቲ ናትኩም ዌብሳይት ኦርደር ንዝገብር ንስኻትኩም ከኣኒ ነቲ ኦርደር ናብቲ ሳፕላየር ትሰድዎ ማለት እዩ እቲ ሳፕላየር ከኣኒ ነቲ ንብረት ዓሺጉ ከኣኒ ናብቲ ናትና ዓሚል ይሰደልና ማለት እዩ ንኸዓ ኣብቲ መንጎ ዘሎ ፍልሊ ከም መኽሰብና ነትርፎ ኣለና ማለት እዩ እዚ ዓይነት ቢዝነስ ሞዴል ከኣኒ ብውሕድ ገንዘብ ክንጅምሮ ንኽእል ኢና ኣብ ኢድና ከዓ ዝኾነ ይኹን ንብረት መሓዝ ወይ ድማ ምኽዛን ከዓ ኣየድልየናን እዩ ማለት እዩ ብዙሕ ንብረት ከዓ ናብቲ ናትና ዌብሳይት ብምምፃእ ከዓ ክንሸይጥ ንኽእል ኢና ማለት እዩ ሊሚት ስለዘይብልና ምክንያቱ ዝሕዘና ቦታ የብልናን ንሕና ዝመረፅናዮ ንብረት ካብቲ ናይቲ ኣቕራቢ ናብቲ ናትና ዌብሳይት ክነእትዎ ንኽእል ኢና ማለት እዩ ኣብዚ ቻነል ከኣኒ ሙሉእ ናይ ድሮፕ ሺፒንግ ኮርስ ኣዳሊናልኩም ስለ ዘለና ኣብ ታሕቲ ሊንክ ክገድፈልኩም እየ ኣብኡ ብምእታው ከኣኒ ክትከታተልዎ ትኽእሉ ኢኹም ከም ሓምሻይን ናይ መጨረሻን ሒዘልኩም መፅእ ዘለኹ ቢዝነስ ሞዴል ከኣኒ ኮንተንት ክሪኤሽን እዩ ኮንተንት ክሪኤሽን ክንብል ከለና ከኣኒ ንስኻትኩም ሓደ ትሕዝቶ ተዳልዉ ንኣብነት ቪድዮ ከተዳልዉ ትኽእሉ ፖድካስት ብሎግ ወይ ድማ ኣብ ሶሻል ሚድያ ትእትውዎ ሓፀርቲ ቪድዮታትን ስእልታትን ክኸውን ይኽእል እዩ ማለት እዩ ነዚ ትሕዝቶ ከዓ ብዝተፈላለየ መንገዲ ጌርኩም ሞኒታይዝ ክትገብርዎ ትኽእሉ ኢኹም ወይ ድማ ገንዘብ ክሰርሕሉ ትኽእሉ ኢኹም ማለት ብመልክዕ ኣድ ክኸውን ይኽእል ወይ ድማ ስፖንሰር ክገብሩና ዝኽእሉ ሰባት ወይ ትካላት እንድሕር ዳ ረኺብና ከዓ ብከምኡ መልክዕ ከዓ ገንዘብ ክንሰርሐሉ ንኽእል ኢና ማለት እዩ ወይ ድማ እንድሕር ዳ ብዙሓት ፎሎወርስ ኣለውኩም ኮይኖም ናይ ባዕልኹም ንብረት ወይ ድማ ኣገልግሎት ከዓ ክትሸጡ ትኽእሉ ኢኹም ማለት እዩ እዚ ማለት ከኣኒ ንሕና ንፈትዎ ስራሕ እናሰርሕና ኣታዊ ክንገብር ንኽእል ኣለና ማለት እዩ ንሕና ኮሚኒቲ ንዕቢ ስለ ዘለና ከኣኒ ብዝተፈላለየ መንገዲ ከዓ ምንጪ ኣታዊ ክንገብር ንኽእል ኣለና ማለት እዩ ኮንተንት ክሪኤተር ንምዃን ከኣኒ ብሞባይልና ክንጅምር ንኽእል ኢና ብዙሕ ካሜራ ዓበይቲ ዘይብልና ወይ ድማ ዓበይቲ ናይ ኤዲቲንግ ሶፍትዌራት ዘይብልና ኢልናስ ክንቁጠብ የብልናን ማለት እዩ ብሞባይልና ጀሚርና ፍሪ ዝኾኑ ኣፕሊኬሽናት ብምጥቃም ነቲ ኮንተንትና ኤዲት ክንገብሮ ንኽእል ኢና ማለት እዩ ንኣብነት ቪድዮ ኤዲት ንምግባር ካብካት ክንጥቀም ንኽእል ኢና ንሱ ፍሪ እዩ ብኡ ጌርና ኤዲት ክንገብሮ ንኽእል ኢና ነቲ ናትና ቪድዮታት ማለት እዩ ናይ ግራፊክ ነገር ክንሰርሕ እንድሕር ደሊና ከዓ ካንቫ ተጠቂምና ከኣኒ ታምኔል ድዩ ወላ እቲ ፖስት ክንገብሮ ንደሊ ፖስተራት ድዩ ብከምኡ ጌርና ከዓ ክነዳሉ ንኽእል ኢና ስለዚ ሎማዓንቲ ሒዘልኩም መፅእ ዝነበርኩ ሙሽተ ዝበለፁ ናይ ኦንላይን ቢዝነሳት ኢንተርኔት ተጠቂምና ኣብ ገዛና ኮይና ክንሰርሖም ንኽእል ከዓ እዚአን ይመስላ ፈቲኹም ክትኮኑ ተስፋ ይገብር ካብዘን ዝረኣናየን ሓሙሽተ ናይ ኦንላይን ቢዝነሳት ኣየነይቲ ቢዝነስ ሞዴል መሲጣትኩም ኣላ ንስኻትኩም ክትጅምርዋ ትደልዩ ኸ ኣየነይቲ ኣብ ታሕቲ ኮመንት ክትፅበየኩም እየ ዝኾነ ርእቶ ወይ ሕቶ እንድሕር ዳ ኣለኩም ኮይኑ ከዓ ኣብ ቦታ ኮመንት ግደፍለየኹም ክምልሰልኩም እየ እዚ ቪድዮ ከዓ ጠቃሚ ኮይኑ እንድሕር ዳ ረኺብኩሞ ሼር ላይክ ሰብስክራይብ ምግባር ከዓ ኣይትረስዑ ኢኹም